سعادة وزير التغذية؟ نعم. سعادة وزير السياحة ينباك. ينباك، نعم. كلم نفسك بنفسك. ان شاء الله. كلم نفسك بنفسك واربط حزام الامان وتعوذ من ابليس قبل ان تنام. في شيء؟ في شيء؟ لا ترى برا برا والله برا. يلا صار. يلا يلا حمد، لا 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 يا كبر. سلامات سلامات حجي. لا العقال صغير علي شوي بس. تفضل تفضل. حول الله ولا قوة. لا حجي ملاك، مساك الله بالخير. ايش فيك عمي؟ بل هذا الشايبه. تعرفه طال عمرك؟ هذا خال زوجتي. والديه. يا معود هذا ميت 3 مرات والله. كل ما رحنا دفناه قعد. ها في شيء؟ هديناه ونحسنه. يرد يموت يرد. ما ادري هذا، ما ادري هو، ما ادري روحه. شوف جيسه جيسه. هلا يبا هلا. هلا ابو غانم. هلا هلا. كيف حالك؟ هلا والله. شلونك؟ الحمد لله. ما شاء الله، عاش من شافك يا ابو غانم. ما من شافني. حياك الله. عيني عليك باردة ما شاء الله. ما شاء الله، شلونك؟ الله يسلمك. رايك فيني؟ ما شاء الله، ايش هالحلاوه، ايش هالكشخه. ايه. اول مرة اشوف بش زنن. والله. عادي طال عمرك. اقول بطل البشت شوية. نعم. بطل البشت. ايوه خلى على السكن وايد احلى شوية. انا قايل هذا من اشوفه لازم اتلثم. ايوه دوس brake احسن كذي، دوس brake. هذا من اللي مدفن؟ انا طال عمرك. انت اللي جايبه؟ اي نعم. ذكرني العنوان زين. ان شاء الله عليك. تفضل تفضل. انت تفضل امر، حياك. بغيت يا ابو غانم. والله عجيب هذا، خله علي. اي. والله حجي اشوف انت شكلك فله. نعم؟ اقول شكلك فله فله. شكلي فله؟ ايه. انت شكلك بيت حكومة. طاير. ما شاء الله. اقول حجي انت من سكان خيطان؟ لا من غير فروانيه. ايه؟ طاير. شفت ايش سويت فيه؟ طاير. اقول شفت ايش سويت فيه؟ سويت؟ طقيت اشارة يمين دشيت يسار. هاي نكت موته. حيا الله مليانة. الله يحييك، ما شاء الله عليك، عيني عليك باردة. الله يشكر حجي. وجهها بشوش. اي منور. من جايبك؟ جايب سيارة ولا شايفي؟ اي سيارة هذه تسميها سيارة اللي عندي. ها. والله يا طيب تمشي وتدخل، تمشي وتدخل. لا والله. والله ما ادري ايش فيها. ليش السيارة تدخل؟ حجي. هلا. سيارتك تصرف. سيارتي تصرف؟ اي تصرف تصرف. والله ما تصرف، انا مرة اعطيتها 200 دينار ولا صرفت ولا فلس والله. تصرف دخان. انا تصرف. مو بيزات. ادخنه. اي تدخن تدخن. تدخن اي. الحين ساعة الدخان. ها؟ الحين شيشة تشرب. قوم قوم برا برا برا. لا لا والله ماني فاضي انا. برا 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 برا. خله برا. انا ريال وراي شغل انا وزير. قضيته طويل العمر. جايب لي واحد محشش جاي يقابلني. مع قضيته طال عمرك. هو الموضوع. انا موضوعي طال عمرك ولدي عبد الرحمن. ايه. اكبر عيالي. نعم. مسافر ويا صديقه امريكا. رايح امريكا ويا رفيجه. اي نعم. بطيارة طبعا. يعني امريكا بتيكل الله يهداك. حجي. هلا. الجهاز مغلق. شنو؟ مغلق؟ الجهاز مغلق. تاكد يمكن مو مغلق، يمكن هو مسكر يا طيب. يا يبا. نعم فيك. انا اعصابك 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 اعصابك. لا لا اعصابك. انا طال عمرك الحين عرفت ليش رفيج ولده ما يدق على ولده. ليش رفيج ولده ما يدق على ولده؟ الظاهر انه ولده نفسه، ولدك نفسك صح؟ اي والله نفسي، بس اخر شيء 9. يلا برا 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 برا. دقيقة. برا. رد عليك. ما سمع والله. رد عليك. ليش يرد علي؟ شو اسمه؟ الو الو. ايش حق دق عليك؟ حق دق عليك يا ربي. هذا العن من الاستجواب. والله العن من الاستجواب. يرحم امك. دقيقة دقيقة يلا يلا. الو عبد الرحمن. الو. منو؟ شنو منو معاي؟ ها؟ معاك عبد الرحمن. منو معاي؟ هلا عبد الرحمن، انا ابوك. هلا هلا يبا، هلا والله. كيف حالك؟ ما عرفتك؟ ها؟ ما عرفتك. انت اكيد ما تعرفني، مغير جهازي. الو. شكو جهازك بترك. وينك عبد الرحمن؟ يبا انا بالقاهرة. هي كذاب، بالقاهرة؟ انت تقول لي رايح مصر، الحين تقول القاهرة؟ الله يهديك يا يبا، القاهرة ومصر خوات. القاهرة ومصر خوات؟ من ام واحدة ولا من ام مكيف؟ زين، متى ترجع؟ عسى ما شر يبا، ايش فيك؟ متى ترجع؟ اسبوعين ان شاء الله وراجع. اسبوعين؟ لا لا لا، ابيك ضروري ترجع خلال 15 يوم، ضروري ابيك ترجع. حكي. اسبوعين فارقة، اسبوعين فارقة عننا 15 يوم، حرام عليك. لحظة، الو. الو. عبد الرحمن، وينك انت؟ انا موجود على الخط. على الخط؟ وقت لا يدعمون السيايير يا ولدي. برا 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 برا، هدي هدي عن يدي برا. لحظة لحظة عبد الرحمن، قاعد نتفاهم، لحظة لحظة. برا. الله يا ابو غانم، دقيقة تكفى، خلنا كلمة، الله يحفظك. تفضل. عبد الرحمن. هلا يبا. ابيك ضروري ترجع تكفى. خلاص، دامك مستعجل يبا، باكر حاسس على okay ان شاء الله. لا لا تحجز على okay، حجز على الكويتية. برا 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 برا، لحظة. برا. عبد الرحمن. خلاص يبا، ان شاء الله باكر راجع انا. باكر؟ اي نعم. يلا. تبين اجيب لك هديه وياي؟ ما اسمع. تبين اجيب لك هديه؟ لا ما ابي هدية.